شرمندیں چاروکاں، اے مرگ ہم لچ کناں کہ ایشانا مسالہ جنگاں و پدا فرن توکا ایرش کناں کہ مشوائی بہ، مشوائی کرے گا نا؟ و پیشر چیشاں چہ ساری شنا کمو لاڑ داتا آپ توکا۔ و ٹرمیک پاؤڈر بزاں حلب دارے گوما۔ حلب دار کہ ما بلوچیا دار زردی گوشاں۔ اے مسالہ ہم کہ مکس کتگاں۔ و شنی توکا کوریانڈر بزاں گہنیچ، سہریں مرچ، کشمیری سہریں رنگ والا مرچ و خالص رنگ و چکن مسالہ، لہسن، ادرک و اے دگہ چیز میز دراہیں۔ یوگرٹ ایشانی توکا دراہ بزاں یوگرٹ گوشی کہ ما دہی بزاں دورو گوشنی، اے ہم ہواریں گوں کہ باز ٹیسٹی بنتے پر رمضان واسطہ اسپیشلی بنائینگانی۔ و امید انت کہ شمارا بھی اگہ اے وڑ بنائینت تو شمارا وش لگیت۔ و پدا ایشانا گرم آئل ڈالا؟ مسالہ میں ڈالا۔ پدا اشی کہ ایشانی توکا گرمیں تیل ہم مان کتگی۔ اے مسالہانی بنائینگے طریقہ ہمیشی، ہر رندے پدا گوش داریتے۔ ما شمارا گوشنی کہ مسالہ چون بنائینگے۔ مسالہانی واسطہ شمارا کمو سرک، کمو ادرک، کمو مرچ یک جاہ چپگی ایں و ایشانا و پدا گہنیچ، گہنیچ پوڈر، سہریں مرچ پوڈر و مسالہ چکن بزاں مرگ مسالہ کہ پیکٹانی توکا ملیت ایں، چیشاں چران تیل گرم کنگی ایں و ایشانی توکا مکس کنگی ایں، پدا بروشی دارے یا دستی چیزے سرا شمارا جنگی ایں یا کہ ہمشی توکا گولینگی ایں، کشگی ایں۔ اے وڑ ہم بوت کنت ایں کہ شما ایشاں آسانی سرا بنائینت کت کنے۔ ایشانی طریقہ بنائینگ ہمیش ایں، ایشاں فرن توکا کنیں، بزاں ما گیس چولہا توکا اش کنیں کہ شمارا پیش داریں۔ تو کتنا منٹ رکھے گا کم سے کم؟ 10، 20 منٹ بس۔ یعنی کساس 20 پچگی ایں توکا کہ باز زرد بنت تو ایشانی رنگ ہم وش در کیت و پدا پہ ورگ واسطہ ہم تامدار و لذیذ و وش بنت۔ و اگہ شمئے موڈ لگیت شما، و پدا ہم گوشگا ایں کہ اگہ شما ایشاں مسالہ جنت تو نیم ساعت واسطہ اگہ ایشاں ڈنا ایر بکنت تا ہم گیشتر ایشانی مسالہ کہ توکا رونت و پدا ایشانی تام ہم ذائقہ کہ ہستیں باز وش و شرتر بیتیں۔ نوں روگا ایں کہ ما ایشاں ادا ایر کنیں و شمارا ہم پیش داریں۔ شما ہم بچارے گوں کہ ایشاں چون پدا ایر کنت توکا۔ ما گڑا پدا چنگا وتی و ہلاس کنیں۔ اے دیما ما شمارا پیش داریں کہ ادا باریں چی بنگا ایں۔ و اینگو ہم اس کے اندر کیا ہے؟ یہ چاول کے لیے۔ ہاں، ایشی تو بریانی بنائینگا ایں کہ بریانی آپ لاڑ کتگاں۔ و نوں ہمیشی کہ پدا دان ششتگاں، شی ایراں، شمارا دانا پیش داریں، اے پدا دانا نوں آپا ریچگا ایں۔ و آپش کہ رچاں، گڑا ما شمارا پیش داریں کہ پدا اشاں مان کشی توکا۔ و اے شرمندیں چاروکاں، ایشی ہستاں ڈال و ڈان کہ ایشاں ما کچڑی اردو توکا گوشاں، بلوچی توکا ما ڈلگش بگوشاں، گش غلط نہ بیتیں۔ کہ ایشاں ہم پدا مسالہ کمو مان کننت و کمو حاضردار ایشاں بھی بنایا کہ باز وش در کاینت۔ ما شمارا پیش داریں کہ دانا مان کنگا چی ڈولا۔ دان کہ بننت شما پدا دانا ہم گندے کہ دان یعنی بریانی بنیت کہ بریانی ءَ را بلوچی ءِ توکا منی الم دگہ نام نیست کہ ما بگوشن، بلے اگہ بیت شما کمنٹ بکنے، البتہ مارا سرپدی بدے کہ بریانی ءِ واسطہ اے شما زانے کہ نہ چپتگیں کمو مسالہ بھی شنا مان کنگی، پدا بریانی مسالہ مان کنگی، مرچی باندا رسیت کہ نہ چپتگیں مسالہ آنی توکا ما شمارا گوشاں کہ وشبوئے تاک و سنیمون بزاں ما گوشنے بلوچی ءَ دارچینی، و پدا لونگ یا کہ رزم گوشنے، و ایشان چہ علاوہ ہیر ما کہ اردو توکا گوشنے الائچی، کسانیں ہیر، مزنیں ہیر بھی ہستے۔ و چیشی چہ علاوہ کری پتہ بزاں اشرا ما گوشاں ولایتی مدرچکانی تاکاں کہ ڈنا کاینت، نارشتانی توکا مان کننت۔ و چیشی چہ علاوہ سیاہیں پلپل دانگے، و پد دانگے کلم پر کہ نہ چپتگیں ببن درست دانگ دانگ۔ تو اے چیز ایشانی توکا مان کنگ بنت و آپ کہ لہڑ بنت پدا اے آپاں پالائینت و وقتی کہ آپاں پالائینت تو پدا آپانی پالائینگا چہ رند گڑا ما شمارا پیش داریں کہ ایشی مسالہ پدا ہستیں۔ اے مسالہ ہاں کہ ادا بنائینتگ اش، شمارا ما پیش داراں۔ اے مسالہ چی چی بنائینتا، ایشاں بھی ما شمارا گوشیں کہ ایشانی واسطہ مکمل مسالہ ما کتگ، مثلاً مسالہ پچ کہ ایشانی توکا گیشتر ٹماٹر مشین کتگ و پدا جنجر بزاں گوشنتی کہ سنڈ یا کہ ما گوشن چی بلوچی توکا ادرک ہمیش و سیرک کہ انگلش توکا گارلک گوشنتی، پیماز و سبزیں گہنیچ و شمارا ودا نیکی بدن، گزر، جزر گوشنتی، ما گزر کہ گوشیں، و ٹماٹر، اے دگہ چیز میز را درشتگ یک جاگہ، و ایشانا مسالہ مان کتا و ایشانا بریتکا ایشی توکا مان کتگا و باں گراستگاں برابراں۔ اے وقتے کہ چاول بنیت انت تو کمو کمو چاول ریچان کناں، پدا ایشی سربرا کمو کمو مسالہ دیان کناں۔ وقتے کہ مسالہ دیان تو مئے بریانی تیار بیتیں۔ پدا مئے بریانی استیں کہ چکن بزاں آئی مرگاں کہ اودا پچک بنتیں، اے فرن توکا کہ انو فرن دپشی پچ کتگی۔ انو دومی لین مرگانی سجائینگائیں، بیائے ما شمارا پدا پیش داریں مرگاں چطور ایر کنگائیں۔ شما ہم بچارے گوں تاکہ شمئے سمجھا بیتیں۔ کجا ہم چیزے اگر شمئے سمجھا نیت، شما مارا ویڈیو چیرا البتہ کمنٹ کت کنے۔ ما ہم شمارا لازم کمنٹ جوابا دیں۔ نو شما چاران کنے تو ما ہم شمئے نزدیکا اوشتاتگیں و شمارا پیش دارگا۔ جی، شرپدیں چاروکاں، بچاراں کنیت، امید انت کہ شمئے سمجھا آئیگا ایں کہ چی چی بنائینگا ایں۔ و انوں پدا شروع کتگی مسالہانی جنگ، انچو کہ یک رندے ساری ما شمارا مسالہ پیش داشتاں۔ مسالہ ما شمارا پیش داشتاں۔ انوں شما چاراں کنے۔ و تنا وقتے کہ دان ہم گرم بنتے، و دانانی گرم بوگا چہ رند ما شمارا یک یک چیزے شانی پیش داریں۔ باز لاجواب بنت مرگ۔ امید کہ شما وتی اندازہ انچو مسالہ کمو بنائینیت تو کمو مرگا را جنیت تو آہاں کمو ٹیما بزاں 10، 15، 20 منٹا ایر کنیت تو رندا پدا پچیت شوڑا گیشتر تامدار بنت۔ اس کے اندر لیمو بھی ایڈ کیا، نہیں کیا؟ ہاں۔ ہاں۔ یوگرٹ، یوگرٹ۔ یوگرٹ دیا بس۔ ایشانی توکا لیمبو مان نہ کتا، بس یوگرٹ بزاں، یوگرٹ کہ ما بلوچی توکا آرا دورو گوشیں، دورو بزاں ہمے شیر کہ مرچی باندا دستیاب ایں۔ ہمے شیر کہ دورو گوشنتے، دورو شیر ایشانی توکا مان کتا کہ پیکٹاں بھی رسی مرچی باندا ہر جاگہ۔ او ہمے چیزاں کہ ما شمارا پیش داشتاں۔ امید ایں کہ شما ہم اے چیزاں یک رندے پدا ٹرائی کنیت تو اگر شمئے سمجھا کائیں، شما اے وڑا وتی واسطہ لوگا آرام سرا بریانی بنائینت کت کنیت۔ پرچا کہ ما شمارا یک یک مسالہ کہ است، چیز کہ است، درستانی نام بلوچی توکا یک یکا گوشتاں، تاکہ شما اشاں بزانیت، بفہمیت۔ اگہ یک مردمے ات تنے وھدی تک سرا ویڈیو بزاں تامر نہ چارت، تو البتہ تامرا چہ شروعاتا پدا بچاریت تاکہ شمئے سمجھا بے۔ ہو گیا؟ بزاں بوتاں۔ اس کا نیچے سائیڈ میں مسالہ خود جائے گا نا؟ ادا اے وڑا کہ ایر کتگاں، شربنی چاروکاں، پدا اشانی چیرے نیمگ کہ ہستیں، اشی چیرے نیمگا مسالہ وت روا۔ اگر شما جنگ لوٹت تو شما ہم جت کت کنے۔ ما دوئیں ریڈی آں۔ اوکے۔ جی، انوں پچ کتگے برنج ءَ را کہ برنج بنگا ایں بریانی۔ او ادا انوں کشانے آپ ءَ او صاف کنگانے۔ تو پدا شما پیش داریں۔ آ، استیں کہ مرگاں ایرا۔ تو اے ادا بچار شما نوں چیرا مسالہ جنگا ایں۔ چیرا۔ او شما بھی ہمے وڑا بریانی بنائینت کت کنے۔ بریانی مسالہ بابت ما شمارا ساری کمو ساری ترا گوشت، اگر شما سمجھانے تو ویڈیو دوبارہ بچارے کہ مسالہ چون چون بنائینگی۔ البتہ شما ہم مسالانی بابت سرپدی زورے۔ مسالانی واسطہ ما شمارا گوشت سیرک، پیماز، او توم کہ ما گوشنی، یعنی سیرک او جنجر کہ ما گوشنی سنڈ بلوچی توکا، ایشاں گوں پیمازا داگ توکا سوچاں، پدا ٹماٹراں گلنڈر کناں، بزاں ہورت پیسنتش و پدا ایشی توکا مانش کناں تو توکا گہنیچ و سبزیں مرچ وغیرہ مکس کناں و مسالہ جنن تو بنائیننت، گڑا ایشانی مسالہ اے رنگا تیار بی، جیسا کہ ما شمارا پیش دارگا۔ ایشاں بچاریں، اے مسالہ ایں کہ اے رنگا تیار بوتا اشی۔ و پدا ما شمارا پیش داریں کہ ادا اے وڑا چون بنائینگا ایں، شما ہم بچارتے۔ و اودا ما مان کنگا ایں مرگاں کہ شما انوں مرگاں ہم گندت۔ ما شمارا بزاں تچکا پیش دارگا ایں، بزاں لائیو پیش دارگا ایں، تاکہ شما ہم ہمے وڑا اگر ٹرائی کنگ بلوٹیت تو شمئے واسطہ آسانی ببیت۔ برنج یکدم لاڑ بوتا و اے اشی پدا ہمے پالاؤ کانے گروکاں کہ ایشرا چنی گوشاں یا ما بلوچی توکا گیچنی بگوشاں یا کہ عربانی زبان توکا ایشرا مشکلا گوشاں۔ تو ایشی بابت ہم امید کہ شمارا سرپدی بیت۔ تو دیما با چاران بیں، چی چی بیتیں، شما بھی چاران کنگ گوں، تاکہ شمے سمجھا بے۔ ہاں۔ انوں ترنسگا بوتیں یک، چی گوشاں، کیروٹ بزاں جزرے، یا کہ ما بلوچی توکا گوشیں گزرکے۔ ایشانی نام شما یاد بدارے کہ انگلش ءَ ایشی کیروٹ گوشاں۔ و بلوچی توکا ما گزرکے گوشیں۔ اچھا، اے تو بوتیں۔ دیما شما چاراں کنیں۔ فرن کہ استیں، ما چالو کتا ہیں، گرم بیتیں تو آئی مرگاں توکا مان کنیں۔ ایشرا مان کنانے۔ انوں شما گندگا ات کہ ایشرا مشکالا ذریعہ چون کشگانے۔ چک کنگا، چارگا کہ برنج گرستا یا نہ گرستا۔ اگر نہ گرستہ، گڑا کم انگت ٹیم دیگ لوٹی، اگر بچارتے گرستہ، شی آچ سلو بہ بی، اگر سک تیز بہ بی، شرمندیں چاروکاں، شمئے برنج نہ گیشیت تو شمئے برنج پدا چون بیت کہ وت ما وتا لوڑ بیت۔ اگر شی انچو کہ مدان مدان سر شما اگر بگرا دیتے تو البتہ شمئے برنج صاف در کیت و چیلک دنت تو آئی دانگ یک یکا گیشاں۔ استادی بس ہمیشیں، مزن دگہ استادی نہ لوٹی۔ اور کہ چمے چیزیں کہ شما اے چیزا بچارے، شما البتہ اے چیزا سکے زانت۔ و ما ہم گوں شما ہمراہداری کنگا ایں، ہمے واسطہ تاکہ شما بریانی بنائینگ بسکے۔ انوں شما براہ راست چارگا ات، گندگا ات کہ بریانی چون اڈ بوگ۔ و ایشی چہ رند پدا ایشی ہم مدام آچ سرا ایر کنن تو ایر کنگا چہ رند شمئے بریانی پدا بنت و تیار بیت۔ نوں چاراں کن شما کہ بریانی ءَ کہ بریانی چون بنگ ءَ انت۔ اگہ شمارا دوست بیت، شما وتی لنککا مپہریزے، بزاں ویڈیو را یک کسانیں لائکے یا یک دکہے بدیتے و پدا جہلا یک کسانیں کمنٹے، بزاں یک دانکے بنویشے تاکہ ما ہم بزانیں کہ شمارا مئے ویڈیو وش لگیت۔ اگہ وش نہ لگیت تو چپکا یہ ہم بٹن ہستیں کہ شما آئی را ڈس لائک بزاں ناپسند کت کنے۔ اے دوئیں چیزانی حق شمارا ہستیں کہ شما چی کت کنے۔ اگہ شما مئے چینل ءِ چاروک ات، البتہ مئے چینل ءِ چارگ ءِ واسطہ ہم ہمود سبسکرائب بٹن کہ ہستیں تو آئی ہم کلک کنے تو ٹلو سرا زی دستا بجنے تاکہ دیمتر آؤکیں ویڈیوانی واسطہ شمارا صحیح و سرپدی زوتاں برسیت۔ و بچارت کہ شما انوں بریانی ءَ چون چون بنگانے۔ ایشی انوں یک پیچے دنت، یک پیچے ءَ چہ رند پدا ایشی سربرا دوبارہ مسالہ ریچی۔ و انوں شت مسالانی رندا، کجا شت؟ مسالانی رندا شت، مسالہ کاری تو مسالہ کہ ریچی شما ہم بچارے گوں، اے مسالہ ریچگ طریقہ ایں۔ بالکل شما نزدیک بگندے۔ ما شمارا جوان جوانی سرا پیش داریں۔ اے مسالہ برنج ایں کہ بنگانے۔ واہ۔ پدا ما دیگا انت سبزیں پودنا و گہنیچ کہ پودنا بزاں منٹ گوشنت انگلش ءَ و بلوچی ءَ ما گوشنی، بلوچی نام است پودنا ءَ را۔ ما بے یاد کتگ ہمے۔ شما زانت البتہ کمنٹ بکنیت، ما بے یاد کو۔ گہنیچ و منٹ بزاں نانا، اردو ءَ نانا گوشنتے۔ نانا گوشاں، یا نہ، اردو ءَ پودنا گوشنتے، عربی ءَ نانا گوشنتے۔ و بلوچی توکا ما گوشنے ولایتی پرچینک۔ پرچینک شرمندیں چاروکاں دو واں، یکے شہراں رودیت و یکے کوہاں رودیت۔ کوہی پرچینک ءَ را ما وتی پرچینک گوشیں و اے کہ ولایتاں بزاں شہراں بیتیں و اشاں ما کلگی یا کہ ولایتی پرچینک گوشیں کہ شہرانی توکا کشگ بیت ڈگارانی سرا۔ و ہمیشی کہ اے باز وشیں بوکاں، چاہانی توکا ہم مان کنن۔ و اشی ءَ را نوں ما شمارا ہمیشیں کہ پیش دارگاں کہ پدا یک دگہ راؤنڈے مسالہ بزاں دگہ یک پیچے مسالہ جنتی۔ شما گندگانے چارگاں جوانی ءِ سرا، باز جوانی ءِ سرا چارگا شما۔ آپانی پالایگا انت، چپ کنگا انت۔ شرپمندیں چاروکاں و گلیں گوشداروکاں کہ شمارا رمضان ءِ بریانی چون لگگا انت۔ اگاں شر لگگا انت تو البتہ مارا کمنٹ کنیت۔ کمنٹ ءَ چہ وتی چینل ءِ نام ءَ ہم نبشتہ کنیت، مشکل نیست۔ Now you see how to make biryani, chicken biryani. This is very simple, easy. Only 20 minutes you make your biryani. Just watch full video and like and comment and please subscribe to channel. شرپمندیں چاروکاں، نوں ما شمارا پیش داریں کہ مرگاں چطور مان کنگا ایں، شما چارگا ایں۔ یک مرگ پلیٹے شت، اے دومی پلیٹے شت۔ اے تو بوت۔ مرگاں شما دیست۔ مرگ ہم 20 منٹ بعد، کتنا منٹ بعد پکے گا وہ؟ کم سے کم 20 منٹ۔ صرف only 20 minutes ready to chicken your cooking. تو شما ہم ہمے وڑا وتی مرگاں فرن کہ ہستیں ہمے وڑا بنائین کت کنیں۔ بس باندا، اے چیز ہر جاگہ بئیگا ایں، شما ہمے کہ اے وڑیں چیزاں سکت و دومی مردمانا پدا ہم کوشش کنیں کہ اے وڑیں چیزانی سکینا بدے۔ شرپمنداں، مرچی بریانی ہمیش انت کہ نوں پدا چولہ ما ایر کناں، بزاں اے چولہ ءِ سرا، گیس ءِ چولہ ءِ سرا، و پدا رندا 20 منٹ ءَ چہ رند بند کنیں، گڑا بریانی تیار ایں پہ کشگ و ورگ ءِ واستہ۔ امید انت کہ شمارا ہم پسند اتکا، وتی سلاہ سوجاں الما مارا راہی کنیں۔